علىهما وكل وليك آل حجة ابن الحسن صلواتك عليهم وعلى آبائهم في هذا الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودليل حتى تسكن مرزقة وتمتع فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد مل کے سارے صاحبان صلوات دی تلاوت فرماؤ جویں ذکر دے وارث بلند نے سن دی صلوات اللهم صل على محمد وآل محمد نعرہ تکبیر سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حق دا امام یا علی ولی بولو حیدری علی علیہ السلام عزت سادات صلوات ہو جاوے حاضرین مجلس دعا ہے بادشاہ حسین تہاڈیاں ڈیوٹیاں محدود فرماویں مولا اس پوری نگری نو آباد و شاد میاں شان دی زندگی ہو گئی نال براواں دے آل اولاد دے آباد و شاد رہے بادشاہ ذاکر پڑھ گئے میرے بعد اچھے ذاکر پڑھن والے ہر ذاکر نے اپنے اپنے رنگ نال امام حسین علیہ السلام دی ڈیوٹی دینی وقت بھی تہاڈے سامنے ہے میرا اپنا جی موڈ بنیا کھڑا ہے بھائی ایک دو جناب نو قصیدے چ سناواں بالکل نویں نویں قصیدے اس تو پہلے اعلان ترے شوال پانچ پیر بہت بڑی مجلس ہے میں بانی اتھے ہی میں بانی مہربانی کر کے اتھے بھی تشریف لے وے ملک دے خوبصورت مدا خان تھے خطاب کرے سن آل محمد تو کہیں محتاج نہ کر دیا علی دیا راضی انہیں میں ممبر حسین تے کھڑا ہوں کوئی تہاڈی خوش آمد نہیں جیڑا تہاڈا مقام اللہ نے بنایا نا وہ وکھرا ہے میری شائیں جتنے آئے بیٹھے انہوں نے کہیں دا محتاج نہ کریں جنہیں جنہیں بادشاہاں دی زواری کرنی وہ صلوات پڑھے نا میں نے کوئی اعوذ باللہ من الشیطان بسم الله الرحمن الرحيم صلوا شفیع مذنبین ابل کا سمع محمد صلوات والا وسیع خلیفہ ہوتے ہی وابنا ہوئے وابا اور سے علمی
صديق اكبر فاروق اعظم امير المؤمنين صلوا مہینہ بڑا چنگا ہے اس مہینے دی مناسبت دے نال بالکل نواں جناب نو قصیدہ سناون لگا اے نعت بھی ہے قصیدہ رتبہ ختم رسول میں نے سنانا کیا ہے شیعہ سنی مشترکہ مجمع رتبہ ختم رسول میں نے سنانا کیا ہے رب کو معلوم ہے شبیر کا نانا کیا ہے عجیب پالیسی مولوی دی نکاح پڑھیا کلمہ نہیں پڑھیا علی دے بابے میں جواب دینا چاہنا رب کو معلوم ہے شبیر کا نانا کیا ہے اور جس کو کھا کھا کے محمد سا نبی پلتا رہا تو کبھی سوچ کے عمران کا کھانا کیا ہے میرے بعد انجے سمجھو جو میں آپ ہی پڑھوں گا بہترین مداح خانہ لیکن جڑی نعت سناون لگا اس سال دا جناب میں تحفہ دیون لگا پروگرام ہے موڈ ہے جناب لوگ آدن محمد مصطفیٰ دی تعریف نہیں کردے صحابہ نہیں مندے آج میں کائنات رسول دی شان بیان کرنی تے صحابہ دا مقام ہی دساں حسنین دے نانے نال حسنین یہ ٹائم میرا تا نہیں میں صبح آیا چکر لا گیا کیونکہ گھارے تے نبدی بھی نہیں حسنین دینانے نا جنا پکیاں لائیاں فرانٹا لے جڑا بچ حسنین دینانے نا جنا پکیاں لائیاں من ویکھنا اے حسنین دینانے نا جنا پکیاں لائیاں بڑی مہربانی پی نسیم شاہ جی بڑی بڑی گل سناون لگا صاحب ہی کہنا دن جڑا نبی دے کول رہو نبی دی صحبت وچ بیٹھو ہوئے سر چوے آئے آج ترجمہ کرن لگا صحابی دا صحابی کون کون ہیں پہلے صحابی دی شان بیان کر کے پیا دا جنو بندے سلمان عادل کامل ایمان عادل جنو بندے سلمان عادل کامل ایمان عادل منا اہل البیت دیا سندا لکھوایاں بڑی مہربانی آباد و شاد رہو میرے واسطے اتنا کافی ہے منا آل البیت دیا سندا لکھوایاں نے یہ پہلا صحابی ہے جناب سلمان دوسرے صحابی دا میں نہ چاونا نہیں تہاڈا مزاج ویدا میں کتنے کو سمے نال سفر کر دیا دوسرا صحابی کون ہے بھاوے رنگ دا کالا ہے بولیا تھوڑا جیا ویکھو رتبہ نرالا ہے بھاوے رنگ دا کالا ہے ویکھو رتبہ نرالا ہے اللہ دے حبیب کولو اپنی منوائیاں آل محمدی برابری نہ کیتی کا
ਤੂੰ ਇਹਨਾਂ ਦੇ ਨੌਕਰਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਸਮਝ ਸਕਦਾ ਜੋ ਇਹਨਾਂ ਦੇ ਨੌਕਰਾਂ ਦਾ ਕਿਆ ਮਕਾਮ ਇਹਨਾਂ ਦੇ ਨੌਕਰਾਂ ਦੀ ਕਿਆ ਫਜ਼ੀਲਤ ਹੈ ਵੇਖਣ ਮੇਰੇ ਆਲੇ ਨਾਲ ਹੁਸੈਨ ਤਰਤੀਬ ਕੈਸੀ ਹੈ ਇਹਨਾਂ ਦੇ ਨੌਕਰ ਕਿਤਨੇ ਬੁਲਾਨੇ ਜੈ ਕੋ ਸੈਦਾ ਦੀ ਦਾਈ ਯਾਦ سيد تمياد بنيا آيتا قرآن ديا فضا روٹيا پکايا سلوات میرے بیٹا بس میں اوہی شروع پہ کریں نا آخری میرا قصیدہ ہے ان دے بعد دو جملے مصائب دے زندگی باقی ملاقات باقی نو سفر بیک ٹائم دس سفر امام حسین بادشاہ دی بہت بڑی پہلے مجھ ساریاں ہونی ذکر آل محمد جو ہویا منڈی بولدی مہربانی کر کے سارے تشریف لے آیا ہے کوئی برابری نہیں ایک تو میں گزارش کرے سنا زاکرین دے اگے جذبات چا کے ہن جس ویلے داد ملدی ہے نا اس ویلے تو پتہ نہیں لگدا تے جس ویلے ٹر وند تے پیچھے پتہ نہیں کی کی ہو وندا ہے سانو پتہ ہے اساں نبھائی کھلنے ہاں بانی دے پلے کک نہیں رہندا تے تساں داد دے کے ٹر وند تے پیچھے کی کچھ ہوندا ہے او سارا جان دے بھی ہو لائیو دا دور ہے مہربانی کرن اے جذبات اپنے تئی محدود رکھیں لیکن مینو قرآن دی قسم ہے تہاڈی سونی چوک دی قسم ہے کائنات چ اللہ نے علی جیا بنایا ہی کوئی اور کوئی نہیں علی جیا اور کوئی نہیں اور کوئی نہیں علی جیا اور کوئی اور کوئی نہیں علی جیا اور کوئی نہیں اور کوئی نہیں علی جیا اور کوئی اور کوئی نہیں کدھر لگ گئے اس سال تو ہو گیا تو اگلے سال اتھے میں بل مہربانی کرے بڑی بے ترتیبی تساں اج پری سواد نہیں آیا سر چویا اور کوئی نہیں علی جیا اور کوئی جاگنا ہے روزے داروں اور کوئی نہیں علی جی اور کوئی نہیں اور کوئی نہیں علی جی اور کوئی نہیں اور کوئی نہیں علی جی اور کوئی نہیں رب سونا انسان دی سوچ مکدی اے اوتھ میرے مرشد دے فضائل دی ابتدا ہوندی اے تائی تے پیادا اور کوئی نہیں آباد و شاد رہو زندہ و سلامت رہو
کو قصیدہ دل لگا یا کوئی علی جی اور کوئی نہیں گل تا بابا مک گئی انسان دے سا مک سکدے ہیں میرے مولا دے فضائل نہیں ختم ہو سکدے حسنین دنانے دا فرمان آدم تو 5 لاکھ سال پہلے اللہ نے میرے اور میرے پیرا علی دا نور اپنے نور جدا کیتا ہے تیری سونی چوب دی قسم اے مجسم نور ہے اے تیری نکی جی کھوپڑی چ میرا مولا نہیں آ سکدا علی دے فضائل اللہ بنائے میری گل دا جواب دے کون آباد و شاد رہو میرے مولا دیا بلندی ہے ویکھ لو آج رات دا ٹائم ہے تقریباً 12 بجے کھلے ہیں میرا خرچ ہی ویکھ لو میرے نال بندے شندے کوئی نہیں بندے تساں ہی ہو تساں مومن ہو ادادار ہو سر چوے ہاں بھائی کن تو بھی میرے رب نے نور علی بنا تیرا رجب خدا نے کعبے دے وچ لایا چہرہ ویکھ کے پی زندگیوں نے پیر نصیب شاہ اور نیاد بھی دیتی تو انہوں نے فرمایا اے شیر باتیں تھائیں ٹنگ کے پڑ پیر کمال والے سر چوے آئے من ویکھنا ہے پورے ملک دا مجمع ہے پھر سنا دینا جنا جنا دا دل ایڈو اکبر کر کے سارا پنڈ ہار بولے ہے ڈری کون تو نی پہلے رب نے نور علی بنا یا تیرا رجب خدا نے کعبے دے وچ لایا تیرا ویکھ کبیر علی دا چہرا ویکھ کبیر کیا بات ہے بھائی سارے بولے بھائی جی تم آ کے پڑھے آنا کدی اگلا شعر سننا نیا حسین میاں جی
اور ہدیا قران دا واسطہ نے کدی پیچھے کھلو رہے برا نو ٹانگ کے تا پیچھے کھلو رہے زندگی اوی ماں حسین دی تین ورشا دے بخت لاویں اس تو وڈے بخت کیڑے ہیں بھئی ادا دار ہر بندہ تیرے واسطے دعا کر اچھا بسم اللہ زندگیوں نے بانی دی ڈیوٹی بڑی اوکھی ہوندی میں پتہ وڈا شیر آ گیا ہے میں ویکھو بھائی اے تھوڑا جے نو ہس پاس موڑے نا ممبر نو تھوڑا جے اے نہیں با ہونٹ گران دو ٹھیک ہے اچھا ٹھیک ہے ٹھیک ہے نا کوئی پرابلم تو نہیں بھائی لائیو والے من ویکھنا نے اجو سائن ترڈی میری سین اللہ دی مہمان رہی عرض تو کھانے آئے بچے دنیا تے آویں ماں پیو چاہندا ہے چمدا ہے بار بار پیار کریندا ہے 16 رجو دا دن چڑھیا ہے بسم اللہ پڑھ کے میری سین نے پتر نو چایا ہے کائنات دے سردار نے برا دا کیویں استقبال کیتا ہے جس دم نبی نے فرج اتنا ہے جی کوئی نہیں بندہ بھائی سیر مرے دا بیٹھو دا پیا اوئے ہوئے فرج اتنا ہے میں پہلے دا صاحب میں پڑھ کے تر ویسا یہ خرج ٹنگ کے بات میرے ہی کام ہے نبھانا ہے سچا ویا ہے میں ویکھنا شاباش میرے بچوں تکڑے ہو جائے بالکل لا سکدا دو ہاتھ بلند کر کے پورا پنڈال بولے ہے ڈاری مہربانی آباد و شاد رو جولی چا کے دعا پنا شالا زخمی دیاں علی دیاں رہا جیڑے فضائل ہوں نا علی بادشاہ دیاں دیاں اس ویلے خوش ہونی ہیں جدا برا دے ادادار وین کر کے رونے او کڈانا تھکن علی قوم دو وین کرنے میں لمبا نہیں رات دا ٹائم ادھ رات ہو گئی ہے وین کراں زہرا دیا تھی دکان دی کہانی سنو دوہن بین تے برا چھوڑ کے مدینہ آئے کربلا دکان دی کہانی سنو دوہن بین تے برا چھوڑ کے مدینہ آئے کربلا نہ ہویا شام میں بسم اللہ کراں سیدین رو کیا دے پے صرف دیاں نہیں علی دے پتراں نوں شام مکا گئی آدی رہی ہے حسین پڑھ قرآن بدماش ہس دے پے نی دعا منگی کرو شالا کہہ دیا دیاں پردیس وچ کری چار
کھڑے چوکا تے میرے نال نبی دی یقیناً تو تھکا بیٹھو سے صبح دی جو مجلس شروع ہے ہر زاک نو سندا رہے میں میاں جی بھولیا نا میں تھکے بھی نا 9 لاکھ دا مجمع با کے دبا با رت پہ روند اکھاں وچ خون ہے روکیا دے کھڑن بدماش کھڑن چوکاں تے میرے نال نبی مستورا دے نا ویکھو کھلے ہوئے حوصلہ حوصلہ کوئی شرم کرو مستورا دے نا ویکھو کھلے آیا علی دی دھی دا شام دے بازار وچ ہر کوئی آدھا مارا باغیری بھیڑا گئی ہیں اتنے پتھر لگے سجا زمین تے جھڑے فضا دیے میں قریب گئی ہیں با کے دا بابا رو دا بیٹھے رو رو کے دا بیٹھا شالا جی دے جی چھتری شہر ماتما کو ہائے اسے